السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میکوں تے ڄاݨدے ہوسو، اڄ دا ولاگ شروع کریندے پئے ہیں۔ پہلے پہلے چینل کوں سبسکرائب کریسو۔ اڄ ٻہوں ہی خوبصورت ہستیاں اور ممی ٹوکی ٻال، ٹھیک ہے نا، ملدے ہیں، انہاں نال ملاقات کریندے ہیں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت؟ الحمدللہ۔ تابعدار نیاز مند۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ تابعدار نیاز مند، تعارف کروا ݙیسو اپݨا۔ میرا نام سر محمد احمد ہے۔ اچھا، کتھوں کولو؟ شیرو جدید۔ ڈی جی خان؟ ڈی جی خان۔ ہاں، ڈی جی خان دے نال ہے۔ جی ہاں۔ تساں؟ جی سر، میں عامر فاروق، میں رحیم یار خان توں ہاں۔ ماشاءاللہ۔ تہاکوں ملݨ آیا ہویا اتھاں۔ اے سائیں، ہک دفعہ ولا جھپی تھی ونڄے پچھے، ہیں؟ Love you sir, love you. Love you to تھی ڳیا۔ ڄلوں ہݨ اڳوں تے۔ ڄلو، او، او۔ موٹر سائیکل وی کھڑے تھیا۔ ڄلدے ہیں، اے ہے موٹا، دعا کرو کشے تھی نہ ونڄے، میکوں ݙر لڳا ودے۔ ویور ہݨ ڄلدے پئے جام پور، اتھاں کوئی ذرا ڄلدے ہیں، ماحول سب چیک کریندے ہیں۔ جام پور رستہ لڳدا ہی ہے۔ پاس جام پور۔ I miss you college. Jam پور والی سنگت، اے ݙسیسو اے کیڑھی جگہ ہے؟ جیکوں پتہ کائنی میں انہیں کوں ݙس ݙیواں، اے دیرے والی چنگی ہے وے جام پور دے وچ، یعنی ایکوں اڈا وی سݙیا ویندے، جتھاں بساں وغیرہ رکدن۔ اے ماحول چیک کریندے پئے سو، ٹریفک ہے ٻہوں زیادہ، ماحول وی وی آئی پی بݨیا ودے۔ ویور اساں پہنچ چکے ہیں۔ کیندی دکان ہے بھائی؟ سموسے دی۔ سموسے دی دکان ہے۔ اتھے سموسے کھاندے ہیں، تہاکوں چیک کرویندے ہیں، اوندے بعد اڳلا ماحول ہی تہاکوں ݙکھلیندے ہیں۔ یہ سر ہمارا آرڈر آ گیا۔ اے ویور ساݙا آرڈر آ ڳیا، ہݨ اساں کھاندے پئے ہیں آف کیمرہ، تاں تساں کھاوݨ شروع کر ݙیسو۔ کہنا وے؟ تساں کھاندو تے کھاؤ نا، تے میں آپ کھاندا پیا۔ تساں کھاندو تے کھاؤ نا، تے اے آپ کھاندا پئے، ݙیکھو۔ ہائے۔ ہائے، چس آندی پئی۔ سبحان اللہ۔ اے ݙیکھو ویور۔ توں نہیں میں کھاندا۔ اے پلیٹ پہلے ݙکھلا کے نا، میں پتہ۔ اچھا۔ اے ویور میݙی پلیٹ ہے۔ ہݨ کھاندے ہیں، پچھے پچھے ملدے ہیں تو۔ فائنلی ویور اساں سموسے کھا کے جیسے ہݨ فریش تھئے ٻیٹھے ہیں۔ بقایا ہݨ اڳوں جتھاں وی ڄلسوں نا، اوہ تک ماحول چیک کرویسوں۔ اے انہاں دی دکان دا ماحول ہے خوبصورت۔ اور اتھاں لازمی تساں چکر لیسو۔ کافی اچھی سروس سکتے ہیں، چنڳے ہن سموسے۔ باقی اے دکان بالکل مین، اتھاں مین تے جام پور تے۔ ایندی لوکیشن وی ݙس ݙیو تساں۔ جی اچھا، اے اتھیں شیرو اڈے دے اڳوں آسو پئے، دیرے والے اڈے، دیرے والی چنگی چیک سݙیندے۔ ہے نا؟ شیرو اڈا ہے اتھیں جام پور۔ اچھا، اے اچھا، سامݨے ایݙو آ، شیرو اڈا ہے۔ میں ساݙے علاقے دا۔ نہ، نہ، اے ویور حیران تھی ڳیا کہ شیرو دا آہدا پئے، کیونکہ اتھاں جام پور دا شیرو اڈا ہے، تے اوندے اڳوں چنگی، دیرے والی چنگی ہے، دیرے والی چنگی تے آسو نا مسٹر والے ٻیٹھن۔ وی آئی پی سموسہ ملدا۔ ولا ویور تہاکوں ہک دفعہ میں ݙکھلائی ونڄاں، دیرے والی چنگی ایہا ہے وے، مسجد دے سامݨے او دکان ہے وے، مسٹر والے ٻیٹھن، لازمی تساں آسو انہاں دا ذائقہ چیک کریسو۔ فائنلی ویور میں لو جام پور تے پہنچ چکیا، جام پور کولوں تاں روانہ تھی آیا سے۔ اے ماحول چیک کرو اور اے ݙو پٹھے کھڑے ہن تاں اے ممی ٹوکی ٻال ہن، کوئی سرائیکی نہیں، کوئی دیہاتی وغیرہ نہیں، کہنا وے؟ میرا نام عامر فاروق ہے۔ کوئی شعر تے سݨا ݙے۔ شعر اردو میں آتے ہیں، سرائیکی میں تو نہیں۔ اچھا، اردو میں مسئلہ نہیں ہے۔ چلے، میں اردو میں آپ کو شعر سناتا ہوں کہ اگر مل جاتی مجھے دو دن کی بادشاہت۔ واہ، واہ، واہ۔ اگر مل جاتی مجھے دو دن کی بادشاہت، تو میری ریاست میں تیری تصویر کے سکے چلتے۔ ہائے! کیا تھی ڳئی؟ وائے، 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 استاد۔ برباد کر ساکوں گھر کیا پڄاوݨا ہے؟ ہیں؟ ساکوں گھر کون پڄے؟ توں تے مردیں۔ اے پچھیسی۔ میکوں آپ گلے ہوندے رہے ہو تساں، میں اے شعر، ذرا شعر سݨوائے نا۔ ٻہوں دل کوں لڳے، دل کوں۔ مہربانی سر۔ مہربانی توں میݙی ادا کر، گھنݨ کوں میں آیاں۔ کیویں بات؟ میݙے گھر مہمان آئے تے میں تاں چکر لواوݨ آیا، توں سچ میں؟ اے اڄ کون پڑے دا پیا، میں ملٹھے کوں ملݨ۔ تساں اڄے تک بھڑو، میں اڄے تک ولاگ بݨایا۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ چلو ہݨ اڳوں تے ڄلدے ہیں۔ ویور، اے چیک کرو، ݙیکھا اتھاں ویڈیو بݨاوݨ دی، تصویر بݨاوݨ دی جگہ ہے۔ پے یار۔ جلدی بݨائے تے لڳݨ پے۔ ہیں؟ تصویر بݨاواں؟ ہاں، جلدی بݨاؤ یار۔ یار مہمانیں کوں گھمیندے پھرویندے ودے ہیں، لو جام پور چیک کرو، اے تصویراں وغیرہ تھی ڳیا، اے بݨیندے ودن، اے خوبصورت ماحول تہاکوں پہلے پچھلے ولاگ وچ میں چیک کرویندا رہ وینداں، ٹھیک ہے نا۔ اے تاں گورنمنٹ دی گاݙی ویندی پئی ہے اور اے سامݨے والا روڈ ہے وے، ٹھیک ہے۔ تے ڄلدے ہیں، ہݨ مہمان سݙیندے کھڑے ہیں، انہیں دا تصویراں، پکچر، ٹک ٹاک ویڈیو بݨویندے ہیں۔ تے تہاݙے نال وی شیئر کریں، تے تہاݙے نال وی شیئر کریندے ہیں۔ ہاں۔ وی آئی پی ماحول ہے یار جام پور دا۔ جام پور شہر چنڳا ہے، بے شک نہیں میں تو یعنی اتھاں پلے ایریا ٻہوں چنڳا ہے۔ اتھاں جیڑھی سکیم ہے زبردست ہے۔ اتھاں یعنی اے ٻہوں وݙا لکھیا پیا ہے، میں خالد لکھیا پیا، لیکن اتنا وݙا کہنا ماشاءاللہ ٻہوں چنڳا ہے۔ ویور لو جام پور دی وزٹ کر گھدے سے، مہمان وی کر گھدے، ہݨ ڄلدے پئے ہیں اڳوں تے، اتھوں دا تہاکوں سفر میں چیک کرویساں۔ ہاں، شغل میلہ ہوسی او چیک کرن، ہݨ ڄلدے پئے ہیں اڳوں، ذرا اڳوں دا ماحول ہوسی ݙکھلیسوں نا تے پچھے گھر پہنچسوں، اتھے ولاگ دی اینڈ کر ݙیسوں۔ ویور ساݙا موٹر سائیکل تھی ڳیا پنچر، اے بندہ چلائی ٻیٹھا، میکوں پہلے ݙر ہا، پہلے جݙاں ٻیٹھوں میں تہاکوں فسٹ پہلے پہلے ݙس آیا، میں کہ ݙر ہے میکوں موٹر سائیکل۔ اے میݙا کوئی غلطی کائنی سر، تیݙا غلطی ہے، ݙیکھ اپݨے وزن کوں تے ݙیکھ، اے ݙیکھو ویور۔ تساں گھٹ، تساں گھٹ۔ میں ہاں، لیکن میں اتنا تے کائنی، تیں اتنا۔ او با جیڑھا ساݙے کٹھے ٻیا چھوہر ہا، او ڳئے پنچر لواوݨ، اساں پچھے ٹردے ودے ہیں، اے ݙیکھو۔ کیا حال خراب ہے ساݙا؟ حال خراب ہے، واک تھیندی پئی۔ واک کیا؟ گھر والے تے دھوڑاں نکل ڳئے۔ ہاں، ویور ٹائم ہی 2 دا تھیندا پئے، ٻہوں زیادہ گرمی ہے۔ اے وی دیہاتی علاقہ ہی رہی۔ اے دیہاتی علاقہ ہے، ݙیکھو۔ ٹھیک ہے نا، نال دے نال والا دکاناں ہی کائنی، بھلے اساں ونڄوں جلدی پنچر لواؤں۔ اے ساݙے اپݨے چوک ویندے پن، جکھڑ چوک، اتھاں ونڄ پنچر لویسی۔ اے سورج کوں ݙیکھو، ݙیکھ زیادہ چمکدا پئے اڄ، اڄ سورج۔ اور تے پچھے موٹر سائیکل آندا پئے، اے نہ ہووے پچھے چاتی ونڄے موٹر سائیکل ساکوں۔ اچھا، پہلے کیا، پہلے کیا؟ ہاں۔ ایک روکی صحیح یار، میں بڑا تھک ڳیا۔ اے ویور تھکا کھڑے ہوندے، کوئی بندہ آوے، اوکوں روک، اساں موٹر سائیکل تے ٻہندے۔ چلو میں کوشش کرینداں ہݨ۔ کجھ کری صحیح اڄ۔ کریندوں، کریندوں۔ کر۔ اوکے کر۔ دھپ دے وچ ورزش کریندے پئے، درک دے پئے، آوے درک۔ اے ݙیکھو۔ مقابلہ نا، مقابلہ نا۔ میں بس کر میں۔ یار، اے تھک پئے۔ تھک پئی میں۔ اچھا، گانو۔ یار، تے آرام مزاق۔ ویور، بہت تھوڑا جی درکیا سے، اے تے تہاکوں پتہ ہے، ویور شہری ہے۔ میں دیہاتی ہاں، لیکن میں وی تھک ڳیا۔ تو زیادہ تھک ڳئے۔ صحیح کردے ہیں، اوندے بعد پچھے والا ایندا حال پچھدے ہیں کیویں وے۔ ویور، کافی سفر کرݨ دے بعد اساں جتھاں موٹر سائیکل ساݙا پہنچ ڳیا، اتھاں اساں وی پہنچ ڳئے ہیں۔ اے ݙیکھو، اے مرد گرمی کرو، اے بندہ پنچر لیندا پئے، چیک کرو۔ ہائے کر، ہائے کر۔ ہاں، اے کر چھوڑے یار۔ ہاں، اے ݙیکھو ویور، پنچر لیندا پئے۔ دعا کرو، ہک پنچر ہے استاد؟ جی۔ ہک پنچر ہے۔ میکوں کافی سارے تھی ڳئے۔ ایکوں کافی سارے پنچر تھی ڳئے۔ اے موٹر سائیکل چھکݨ والا جیڑھا ساکوں اتھائیں روڈ تے سٹی آئے تے آ موٹر سائیکل چھکیا ہے۔ اے زیادتی ہے تیری ویسے۔ میں ٻیا موٹر سائیکل تے تہاکوں چا ڳیا۔ اے میرا کیڑھا چا ڳیا؟ اساں تے پیدل ٹردے ہیں۔ ہاں، اے، نہ، نہ، چا ڳئے، چا ڳئے، کجھ تک چا ڳئے۔ کجھ تک۔ صلاح کر۔ ویور، تہاکوں پتہ ہے مہمان آئے ودن، او گھر اپݨے چلے ڳئے تے میں ولا تے اپݨی وساخ تے آیا تے جوان آیا کھڑا، میں کہ گرمی ہووے تے بندہ جوس نہ پیوے، ول چس نہیں بݨدی۔ ول ایں بندے جوس منگوائے، ایندی مہربانی ہے۔ رو جوان بݨیندا کھڑے ݙو گلاس۔ کہنا؟ ہاں، جوس تے پیسوں، ہاں ٹھرسی۔ ہاں، گرمیاں ہن نا۔ ہاں، گرمیاں ہن کلا۔ ہاں، منگوا، منگوا، ہن کیڑھے اے یار دے۔ مرنڈا دے نا۔ پیپسی والا، مالٹے والا ہے۔ پیپسی والے، مالٹے والا کتنا گلاس ہے؟ 20 روپے۔ وݙا وݙا گلاس کتنے دا ہے؟ وݙا 30 روپے۔ چلو ٹھیک ہے۔ تو کتنے والا منگوائے؟ 20 والا منگوائے تو۔ چلو ٹھیک۔ اے ویور چیک کرو، ݙیکھو ڈھاندے یار۔ پیو صحیح۔ ہاں، ہاں، ہک منٹ، ہک منٹ، اتھے رکھ۔ ہݨ آ جا۔ جی میں۔ پر ایندا گلاس وی آ ڳئے، اے وی پیندا پئے، ݙیکھو کیویں ٹھشیاں ماری کھڑے وے۔ اور ݙیکھو، آہا، آہا، جیویں گھوڑے دا اڳوں ایہو لاتھا ہووے دا پاݨی۔ یار، ݙیکھو پیسے ݙے، پیسہ جوس والا کو۔ ہائے، پیسے ݙیندا پئے، پتہ کتھوں پنے سی۔ ہاں یار۔ ویور ویسے مذاق کریندا پیا میں، اے پیسے میں، ایندی نوکری ہے اپݨی، کیندی نوکری ہے وے؟ ساری نوکری فری ہے۔ ایندی نوکری فری ہے، اے یا رات دا اٹھی تے نا تاریں کوں کپڑا مریندا ہے۔ ہیں؟ وٹے مریندا۔ اچھا، وٹے مریندا، میں آکھیا کپڑا مریندا ہے بجلی والے تاریں کوں۔ ویور، میں امید کریندا اڄ دا ساݙے ولاگ تہاکوں اچھا لڳا ہوسی۔ اگر اچھا لڳا ہووے تے ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو اور فیس بک پیج والا لازمی شیئر کریسو۔ اتھائیں ویڈیو دی اینڈ کریندے ہیں۔ اللہ حافظ۔